السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر. آمريڪي صدر Donald Trump ۽ field marshal Syed Asim Munir وچ ۾ ٽيليفونڪ رابطو، ٽرمپ هرمز واري سامونڊي لنگهه بابت غور ڪرڻ جي خاطري ڪرائي ڇڏي. پرڏيهي خابرو اداري موجب آمريڪي صدر ۽ فيلڊ مارشل خطي جي تازي صورتحال بابت خيالن جي ڏي وٺ ڪئي. هرمز واري سامونڊي لنگهه ۾ ايراني جهاز کي آمريڪي فوج قبضي ۾ وٺي ڇڏيو، آمريڪي سينٽ ڪام پاران تصديق، ايراني جهاز قبضي ۾ وٺڻ جي وڊيو به جاري ڪري ڇڏي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته عماني نار ۾ آمريڪي ميرينزم ايراني جهاز کي قبضي ۾ ورتو آهي، اسان ڏسي رهيا آهيون ته جهاز ۾ ڇا آهي. ايران جهاز مٿان فائرنگ جنگبندي جي ڀڃڪڙي قرار ڏئي ڇڏيو. ايراني فوج جي ترجمان چيو آهي ته ايران جو واپاري جهاز چين کان ايران اچي رهيو هيو، آمريڪا جي ڌاڙي جو جلد سخت جواب ڏنو ويندو. ايراني ملٽري ڪمانڊ موجب ايراني جهاز مٿان حملي کانپوء آمريڪي فوجي جهازن مٿان ڊرون سان حملا ڪيا ويا آهن. ايران آمريڪا سان ڳالهين کان انڪار ڪري ڇڏيو. ايراني پرڏيهي وزارت جي ترجمان چيو آهي ته ايران جو آمريڪا سان ڳالهين جو ڪو به ارادو ناهي، ايران جو وفد ڳالهين جي ٻئي مرحلي ۾ شرڪت لاء اسلام آباد نه ويندو، ان بابت پاڪستان کي آگاهه ڪري ڇڏيو آهي. ايراني پرڏيهي ترجمان اسماعيل بقائي پريس ڪانفرنس ڪندي وڌيڪ چيو آهي ته آمريڪي غلطين جو تسلسل خطي لاء خطرناڪ آهي، آمريڪا سامونڊي ناڪابندي ڪري سيز فائر جي ڀڃڪڙي ڪئي آهي، آمريڪا ۽ ايران ڪا نئين اڳرائي ڪئي ته پوء ڀرپور جواب ڏينداسين. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ اعلان ڪندي چيو آهي ته منهنجا نمائندا ايران سان ڳالهين لاء اڄ اسلام آباد ۾ هوندا، معاهدو نه ٿيو ته ايران جي صنعتن، پلين ۽ پاور پلانٽس کي تباهه ڪري ڇڏينداسين. وائيٽ هائوس جو چوڻ آهي ته وفد ۾ نائب صدر J D Vance, Steve Witkoff ۽ Jared Kushner شامل هوندا. آمريڪي ٽي وي دعويٰ ڪئي آهي ته ايراني وفد سڀاڻي اڱاري جي ڏينهن اسلام آباد پهچندو، وفد انهن شخصيتن تي مشتمل هوندو جن اڳ ۾ ڳالهيون ڪيون هيون. گهرو وزير محسن نقوي جي آمريڪي سفير نيٽلي بيڪر سان ملاقات، پاڪ آمريڪا لاڳاپن کي هٿي وٺرائڻ ۽ خطي جي تازي صورتحال تي ڳالهه ٻولهه، اسلام آباد ڳالهين جي ٻئي مرحلي لاء سيڪيورٽي معاملن تي به خيالن جي ڏي وٺ، محسن نقوي چيو آهي ته ڳالهين جي ٻئي مرحلي جي ڪاميابي لاء دعاگو آهيون، سمورن مهمانن جي سيڪيورٽي لاء خصوصي انتظام ڪيا ويا آهن. سيڪيورٽي فورسز جو بنو ۾ آپريشن، انتهائي گهربل خارجي ليڊر سميت ٻه دهشتگرد مارجي ويا، I S P R موجب سيڪيورٽي فورسز ڳجهي اطلاع تي بنو ۾ آپريشن ڪيو، شديد فائرنگ جي ڏي وٺ دوران ٻه خارجي مارجي ويا آهن. جن وٽان آپگهاتي جيڪٽ، هٿيار ۽ بارودي مواد به هٿ ڪيو ويو. I S P R جو وڌيڪ چوڻ آهي ته مارجي ويل دهشتگردن ۾ خارجي رنگ ليڊر وحيد الله عرف مختيار ۽ هڪ نامعلوم آپگهاتي بمبار شامل آهن. خارجي رنگ ليڊر وحيد الله دهشتگردي جي ڪيترن ئي ڪاررواين ۾ ملوث هيو. ٺٽي ويجهو نوجوان مبينا طور آپگهات ڪري ڇڏيو، ڇتو ڇنڊ ڀرسان ڳوٺ محمد خان سومرو ۾ عبدالباري سومرو پاڻ مٿان فائر ڪري زندگيء جو انت آندو، نوجوان جي مهيني بعد شادي رٿيل هئي، واقعي بعد وارثن ۾ روڄ راڙو مچي ويو. ڪنڌرا ويجهو جويا ڪٽ پر تڪرار تان هٿياربندن جي ڳوٺ تي حملو، نوجوان قتل، ڳوٺ مزار خان جويو ۾ هٿياربندن جي فائرنگ 35 ورهين جو ولي ڏنو جويو مارجي ويو، مقتول جو لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز، عطائي ڊاڪٽر پاران ڪٽپر برادري جي نياڻيء سان ڇيڙڇاڙ تان تڪرار شروع ٿيو، جنهن ۾ ڪٽپر برادري جو هڪ ڄڻو امين ڪٽپر قتل ٿي چڪو.